بعده، ولد عمه واخوته راحوا ولده، اي ولد عمه واخوته راحوا ولده، اي ترى وغير المدامع ما بقت عنده.